سلام، دروت، درہبات۔ مرچیگیں اے ویڈیو ما بلو گنجانا آئی زند بارہا چیزے جست پرس کنیں کہ آئی ءَ اے بزگیں زند چہ وڑ و چہ طریقہ گوازینتا، داں کجام حد و دمگاں ترتا و آئی ءَ شوانگ گری کتا۔ ما اے ساعت ءَ گوں شما ہواریں و بلو گنجان ءَ لہتے جست کنیں بارہا کہ تو داں شوانگی ءَ اے کجام ملک و دمگاں تر و تاب کتا۔ بلو گنجان، ما ترا وش اتک کنیں۔ بلو گنجان، تو چچو وہدے شوانگ گری کنگا ئے؟ شپانکی کنگا ئے؟ من دیریں، من وتی دست چپ و راہ زانتگ، ابری کدے من ہوش و حیالا بیتگیں، ما دگہ امروزا دگہ ہچی نیت بیدے شوانگی آتے۔ تو تئی پتا پیرکا دامانگو چہ پیداکے شما شپانکے؟ منی پیرکا شوانگی کتا، پیرکا وہدے منی پتا، پتا وہدے ما چکاں۔ دنی سدگا ما بزاں شوانگی کتا، دگہ کار بار امروزا ما دگہ کار ہچ نزانت چہ امروزا بدے شوانگی آ وہدے۔ تو اے علاقہ دا کجا کجا ترتگے پسانی ہمراہیا؟ علاقہ من سجویں چاریں کونیاں تو بکا بزگی واری، انچو بزگی ما دیتا۔ امروز توکا دگہ مردماں منی اندازہ ءَ نیتا کہ ما جنینی جاگہ چو عذاب و بزکار بیتگوں، اے کنڈاں ترتگوں دانکہ بکپی، یک نوکیں راہ بکپی، دانکہ سنا دنگوریا داں برو اودا کوانٹ گرا دانکہ برو پٹھان قبرا دانکہ برو اودا ایران بارڈری سرحد بکاں چیزنکا پدا داں اودا باہو سہیلا۔ چتا کہ اے علاقہ شتگے۔ او۔ گڑا اے وہدے کہ تو شپاں کہ تہنا بیتگے ترا نہ ترستا؟ اناں۔ مارے زنگت اللہ پاک مدد بیتا۔ ما ای جنگلاں ترتگوں، جنی آدم بیتگوں، وانڈہ بیتگوں، ای کوہ گراں مارا مردیناں گون نہ بیتا۔ مئے دیما انچکیں کڑکی نہ کپتا، اللہ انچو مارا مدد بیتگ و سنبھالتگ۔ بلو گنجان، تو جن دیستا کدی؟ من جن ہم نیتا زند وت۔ من نزاناں جن چی، مالوک گوشی من جن دیتا۔ من سجویں علاقہ ترتگاں، منا جنا ہم نہ ترسینتا۔ ندیستا کہ ترا بترسینی؟ اناں۔ اللہ انچو مارا مدد بیتا، ما دو گوار بیتگوں، مارا مردین گون نہ بیتا۔ مئے دوار سرا جن، جنی یک مردمی خرابیں مئے دوار سرا نیتکا۔ بلو گنجان، چہ انی شہرا چہ کلمانٹے جب بسیری تو بے بگوشی ما تئی وڑا اے تہاریں جاگہی یا جنگلی توکا شپے گوازینت کت کاں، اے بارہ تئی خیالات چی انت؟ اناں۔ اگاں یہ چارہ ہرچ وڑیں جنیں آدمے کلمانٹی بہ بی، مئے اندازہ ءَ منی دل گوشی نشت نہ کن۔ تو چی گوشے، چوشیں مردمے ہا بیتیں ہمے درد و رنج کہ ہمے بزگی واری تو اے دورے توکا نی۔ نیستیں تو شے؟ نی۔ درے نیے۔ کم ایں۔ تو بلو شعر چچو زانے تقریباً، ترا چچو شعر یاد بی؟ شعر من زاناں براڑی سر و سندھی کناں، بلکہ نگا 50 شعر ہم باں۔ 50 شعر ترا یاد بی؟ او۔ اچھا، کپی چونڈی بے نے؟ او۔ چاچ ہم زانے بلوچی باز؟ چاچ وتی اندازہ زاناں، بتلاں زاناں، قصہ ہم زاناں، پرچہ ما شوانگ بوتگیں، ما ترتگیں، ہمے مال دمبا دگہ موبائلی، دگہ ریڈوی، دگہ ہچی نیتا۔ ما گونی پسائیں دمبا ہر کس زان کہ یکی شوانگی بکن، آ درست زان غریبی شادا۔ ہاں۔ گڑا ما وتی دیوان ءَ ہمدا آسر کنیں۔ تو اگاں دو بند شعر بگوشے۔ منی بیلانی کمے ہارے، ایرمیا دزواگاں ہلیلینا، شما منک بے ما ہر چہار نالا، منگے کایاں چو حسدیگاں، اے منی ہونیگاں مڑوکینا، چاکرے کولوائی مجن شعراں، من لدا پیری مولدی دیتا، مولدا من بے ننگیں ہبر گوشتا، بیا او گنگو و بند منی دارا، جواب نداتا گو گوشتوں من گنگاں، دومی پرا من شومیں مولدا توار کو، بیا بچا گنگو بند منی داراں۔ جواب نہ داتگ و گوشتوں من گنگاں۔ سیمی پرا شومیں کمبرا توار کو، بیا منی گنگو بند منی داراں۔ انچو کہ حالی چاکرا بستہ۔ ترکتاں نک و دب روان بیتہ، تنچتاں دار من مولدے ہنچو، ہاک پما ہاکاں ہاک ترے بیتاں۔ چو منا شومیں ٹینگکا گوشتہ، حالی و میریں چاکرا بستہ، تو گوں من و گنگو دارانا حسد کرتہ۔ من جوابے نی مولدا داتہ۔ مولد منی سلاما من چاکرا سر کن، بگو من پلان ٹانو چاکر گٹوریں۔ من گتاچانو چاکر تومیگیں، من نکینکانو چاکر بانگویں، چاکر من ہما ڈاچیگاں چلونگوشیں، چاکر منی بگ زبرگیں سانڈیں، چاکر من جوکے من لدا نندی، من ہما جوکا آپسی زیراں، لا منی تنگجاہ و دلان گوستا، کت کدیم بیت و کت ہما باندا، چاکر ءِ سولیں پرسگا کاراں، میتگا دست دست ءَ چکریناں، ہر کس ءَ زان کہ مہتر ءِ بچیں، چاکر منی پابندی براک باتے، شر بور پزور بی دمبگا رودیں، بے منی عید ءِ روچ مبارکیں، واللہ اگاں شاہیں قادر منی، گردنا کانٹانی بنا کشاں، دمبگا تالان کنن جنک ماہیں، کاڑی من سردستاں بچلیناں، تی سرگا سہاک ءِ دروازگا درنجاں، گندگا کایاں جمزاں دریں، گندگا کایاں تر گندگا ہیر۔